السلام علیکم۔ میں ایں یقین دے نال کہ میݙا مالک، میݙی اتنی ارداس ہے، عاجزی وچ ہمیشہ امر رہ ونڄاں، اپݨے پہچاݨ دی پختگی ݙے میکوں، توں خدا رہ ونڄیں، میں بشر رہ۔ واہ، واہ، واہ۔ نعت دے چند اشعار۔ ظلمت شب مک ڳئی، پر نور تھئے ہن قلب و جاں، کیا زمین، کیا آسماں۔ سائیں دی آمد دے اتے، سائیں دی آمد تے منور، آستاں در آستاں، کیا زمین، کیا آسماں۔ خلق دی تخلیق دا سارا حوالہ آپ ہن۔ خلق دی تخلیق دا سارا حوالہ آپ ہن۔ رحمت للعالمین کیتے بݨیا سارا جہاں، کیا زمین، کیا آسماں۔ جنت الفردوس دی عظمت، جنت الفردوس دی عظمت ہمیشہ معتبر۔ بھوئیں اتے روضہ نبی دا ہر کہیں لو کہکشاں، کیا زمین، کیا آسماں۔ واقعہ معراج دی عظمت دا منکر کون ہے؟ واقعہ معراج دی عظمت دا منکر کون ہے؟ وحش دی منزل دے وچ جبریل جیندا رازداں، کیا زمین، کیا آسمان۔